خیر ہووے، خیر ہووے۔ غنی آ وڑدے ساݙے کول، خوش۔ میانوالی والا دا بھلا ہووے۔ اتھے آئے پن بھائی وݙے وݙے تے شاید ریٹ کم تھی ڳیا۔ تساں ملدے نہیں وے، تساں اپݨے اُچیاں چڑھ ڳئے وے۔ صرف پتے تک بریک نہیں لڳی، جوان آکھے امرود ہی اللہ ڈھک ݙیوے، اللہ ڈھک ݙیوے۔ ماشاءاللہ۔ رؤف لالا وݙا موٹر سائیکل نہ وی ݙتا۔ بھائی، ایہو سامݨے کھڑا ہئی ٻاہر، میں آکھیا اسے تے لڳا میں۔ او چاہتا ہے آپ کا، میکوں مزہ نہیں آتا۔ ٻاہر تاں سامݨے کھڑا ہئی۔ ہݨ لالا عبدالرؤف مائیں والے کپڑے پائے تاوے ہیں۔ اچھا، اللہ ݙیوے۔ ہر دوست میݙا مائیں والے کپڑے پاوے، میکوں کیڑھا اعتراض ہے، ہردم پاوے۔ السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، میں ٹھیک ہاں، تساں ٹھیک ہوسو۔ اللہ خوش رکھے، وسدے تے ہسدے رہو۔ اللہ ہر کونے تے کامیاب کرے، میݙی دعا ہے، جتھاں پیر ہووے، اتھاں ہی خیر ہووے۔ تاں میں ہݨ گھا کیتا تے گھا ہݨ چاوݨ ویندا پیاں، نہ تاں عبدالرؤف کوں آکھساں میں توں ڳنڈھڑی متاں نہ چویجے، تاں عبدالرؤف چائی آسی سر تے۔ اڄ جمعۃ المبارک دا ݙینہہ، جمعہ ہی پڑھدے ہیں، پتہ نہیں اڳلا جمعہ نصیب وچ ہوسی یا نہ۔ تساں لازمی جمعہ ہی پڑھا کیتا کرو، نماز ہی پڑھی کیتی کرو، قرآن ہی پڑھا کیتا۔ لالچ وچ پئے ڳئے، لالچ کمے نہیں آوݨے۔ غنی بھرا کل کھاد دا آکھے، کھاد میں گھن آیا، اڄ کھاد لیندا پیاں گھا کوں۔ سݨا ہی وے سامݨے بلبل ٻیٹھی ہے۔ اے بلبل ہوندی ہے لالا؟ بلبل آکھدے۔ ہاں۔ کو کو، بڑا ہی سواد ݙیندی ہے فجر فجر نال نا۔ صبح صبح نماز دے ٹائم ایویں ساݙے کول نا قریب آ کے تے گھر دے درخت دے اُتے ٻولدی ہے نا۔ تے اے کجھ لوگ آہدن بھئی اے اللہ سائیں دا ذکر کریندی ہے۔ کل دوستو آکھا ہم نا جو کھاد سٹیسوں، عبدالرؤف لالا گھنا تے ابو کھاد سٹیندا پئے جو نالے چ پاݨی آ ڳئے۔ میں گھر گھا کر کے آ ڳیاں، جیندے تاں کہیں نہ سٹی نا، جلے بندہ فوت ہووے تاں ہر شے راہ ویندے، جیندے کا شے نہیں سٹ سڳدا بندہ۔ ابو جی نانی دے گھر تے پہنچا۔ ابو نانی گھر تے پہنچا۔ نانی گھر پہنچاؤں؟ جی ابو۔ نانی گھر پہنچا۔ لالا فاروق، فضہ فاروق ہوراں کوں پہنچاوݨ ویندا پیا، اڳے روٹی کھانیاں ٻیٹھیاں۔ میں پچھا تیاری کیتی ٻیٹھا کہ نانی اماں دے گھر وینی پئی، پہنچاوݨ ونڄݨے۔ میں پہنچا کے ولا نا تے اللہ دا بندہ، بندہ والا کام کر، اتھے چارپائی رکھ، اتھے چارپائی دے تلے ݙیکھ ٻیٹھا۔ چارپائی گھتے نا، میں آرام کر کے ٻیٹھے، میں اڄ کھاد سٹوائی ٻیٹھا۔ تے پاݨی ہے نال اچ وݙا، اڄ پاݨی ترپدا پئے، توں پریڈر تے تاں نہیں ویندا پئے۔ پریڈر تے نہ ویندا۔ ہاں، پاݨی ترپدا پئے، میں ہݨ کوٹھی کول ݙیکھاں، سارا ساݙے گھا اچ پاݨی، پروں سڑک تے پاݨی وی۔ تے پاݨی ہوئے تے پریڈر ٻاہر نہیں کڈھݨا۔ او سارا میلا تھی ویسی، اُتے زنگ لڳ ویسی۔ چارپائی کڈھ تے چلی تے چارپائی تے ٻاہر۔ چارپائی تے میں ٻاہندا تے توں فضہ فاروق ہوراں کوں چھوڑا تے وت اڳوں ݙیکھا سیٹنگ بݨینے۔ دوستو، تساں ویڈیو کوں مکمل ݙٹھا کرو، نوکر تھی ونڄن، میں محنت نال ویڈیو بݨن، مینوں اتنی فکر ہوندی ہے تے کمپرومائز میݙا ولاگ والے پاسے ہوندا، میکوں منجی شنجی چھوڑنیاں پون۔ تساں میݙا ولاگ پورا ݙٹھا کرو تے مکمل ݙٹھا کرو۔ میں تہاݙے واسطے دعاواں کرینا، میݙے سوہݨے وسدے رہو، اللہ کجھ نہ کرے، اللہ سکھ صحت ݙیوے، جوان اللہ تے امان۔ غنی بھرا آہدے بھئی نواں موٹر سائیکل نہیں کڈھݨا، پریڈر جو نالے ترٹے پن تے ساڑی تلکݨے تے اتھے سارا پاݨی ہے تے کھوبھے نے تے اتھے موٹر سائیکل خراب تھی ویسی۔ نالا واہیا ہے نا تے پاݨی ترٹ ڳئے، پاݨی آ ڳئے ڈھگ۔ تے تیریاں بھتریجیاں کیا آہدیاں، انہاں کول پچھ۔ اے آہدیاں نویں موٹر سائیکل توں علاوہ اساں ویندیاں نہ۔ اچھا، چلو لالا فاروق، ایویں کر، میݙیاں بھتریجیاں کوں ناراض نہ کر، میں پوچھ گھنساں۔ میں پوچھ گھن، انہاں، چلو کڈھو پریڈر، چلو پریڈر۔ پریڈر کردے پئے، پریڈر۔ میݙیاں بھتریجیاں کوں توں پریڈر تے پچا۔ میں پریڈر تے پچا۔ لازمی پریڈر تے پچا میݙے سوہݨا کوں۔ بھلا، بھلا۔ او سݨ، آرام نال، خیال نال، فضہ فاروق سیاݨا پن۔ چلو، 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 پریڈر۔ بیٹھو، بیٹھو، بیٹھو۔ اچھا۔ فضہ فاروق وت ولسو کر لے۔ جی، شام ویلے ول۔ شام ویلے ول آسو۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، میں تہاکوں چیک کروینا جی۔ غنی بھرا کوں وہم آئی۔ چلو، اوندا وہم ہی کہیں کسے حد تک ٹھیک آئی، جو پاݨی زیادہ آ ڳئے نالے اچ، راہ بالکل صاف پئے۔ ݙیکھو، راہ بالکل ٹھیک پئے۔ اڳے توں پاݨی جیلے ترپ ویندے نا نالے دے وچوں، تاں اے ٹوہے جیڑھے کھڑوتے نے، ٹوہے سارے بھرے ویندے نے اسے پاݨی نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا پہنچا؟ ہاں، پہنچا۔ فضہ فاروق ہوراں کوں چھوڑا؟ جی، میں پہنچا آیا۔ تے لالا توں تیاری کر۔ میں تیاری کری۔ جمعہ نماز اپݨے گاؤں چ پڑھسیں یا سفر چ پڑھسیں؟ میں آہدا ہم، ہاں۔ اڄ سفر چ نہ پڑھ کے۔ چلو سفر چ وینے آں، تھوڑا جیہا اڳاں ونڄ کے تو تھوڑا جمعہ نماز۔ ولاگ ہی پڑھ ویسے۔ سفر چ جمعہ پڑھ کے۔ ہاں، نماز جمعہ ٻاہر پڑھ گھنے۔ ٹھیک۔ تے جلدی تیاری کر، نکلو۔ میں تیاری کری نا، تے پریڈر بھرا تاں نہیں؟ نہ، نہ، او نالا ترپے ہی کونی۔ پاݨی تھوڑا ہے نالے۔ بڑا کنجوس ہے میں با، پچھوں چنتا رہے مکان میرا پریڈر لوڑیچ کے آسی گھر مٹی نال۔ لالا جمعہ پڑھ کے نا، مال شال سنبھالے میں جمعے دی تیاری کریندا پیاں۔ جی۔ اٹھیدا دھانا۔ ٹھیک۔ تے وت انشاءاللہ واپس آ کے میں گھر رہساں۔ مال سنبھالے لازمی نا۔ مال دی کرنی۔ ابو اوکھا تھیندے، ابو دے نال تھیندے۔ میں وت جلدی ول آساں، کوشش کریساں۔ جھاتی پیندا پیاں، لک کے نکلساں جو اے وت رڑاں لڳ ونڄن منجی۔ ٻیٹھیاں، ٻیٹھیاں، ٻیٹھیاں اپݨے خیال وچ۔ میں سیلفی سٹک تاں بھلا وینا ہم تے غنی بھرا یاد ݙیوائی، ہݨ سیلفی سٹک چاوݨ لڳ پئی۔ الحمدللہ غنی بھرا تمام تر ذمہ داریاں ہݨ جیڑھا نا قبول کر گھدیاں، ذمہ دار بݨ ڳئے۔ ہݨ پچھدا ودا ہوندے، ایڈیٹنگ کیتی وے، اپلوڈنگ ٹائم تے تھئی اے، سیلفی سٹک کیتے، کمپیوٹر کوں صاف کر کے رکھسی، لیپ ٹاپ۔ کتھاں پئی؟ او کون ہے پئی یار تیرے کول؟ او الماری دے وچ پئی ہے۔ اچھا، اچھا، الماری چ پئی۔ الماری دے وچ پئی ہے۔ تاں ساریاں ذمہ داریاں قبول کیتیاں تے میں تاں بھلا وینا۔ اچھا، سارا ایݙو ݙیکھو نا، اے 10510 کلومیٹر چلا کھڑوتا ہے موٹر سائیکل، ٹھیک ہے۔ کل اساں 10500 دے اتے موبلائل چینج کروایا، 1 لیٹر پورا ہیولین دا پوایا ہیسے، تاں 10500 توں بعد اساں ہݨ چینج کلے کریسوں، پتہ ہی وے، 1000 کلومیٹر جلے چل ویسی نا، تاں انشاءاللہ چینج کر ݙیسوں۔ لالا فاروق، اے توں گھوڑا ٹپس۔ ہاں، ٹپ نہیں ہے، گھوڑا تکڑے ٹپ ہے، تکڑے۔ السلام علیکم۔ تکڑے۔ ہیلو جی، بسم اللہ، بسم اللہ۔ خیر ہے، خیر ہے چاچو، خیر۔ مہربانی، مہربانی۔ پاکستان دا ٻہوں ہی مخلص ترین ادارہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، یارہاں 22 ریسکیو۔ بسم اللہ، بسم اللہ۔ خیریت ہے؟ ماشاءاللہ۔ اللہ سکھ صحت۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ سر، کیوں حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے، خیر۔ رانے ابرار کول مالٹے شالٹے۔ 47 آتے پن بھائی۔ اچھا، اللہ وت گھن آسی، اللہ گھن آسی۔ ٹپ دے وے، راہ دے دے، کݙاہیں تاں ملاقات تھی۔ اللہ عزت دے۔ موبائل تے غنی بھرا کوں ݙیکھ ݙیکھ، اڄ تو اوریجنل ݙٹھی کھڑے ہیں۔ اللہ عزت دے جی۔ پیارا لڳا۔ مہربانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ کݙے تیاری ہے؟ اڄ اتھاں تھوڑا ہک میں دریا خان آؤ، ڈیوٹی نہیں اتھے، تہاݙی خدمت کراں۔ اللہ خوش رکھے۔ یا 47 ہوئے تاں رابطہ۔ اللہ کݙاں گھن آسی۔ بہت ہی محنتی ادارہ ہے۔ سارے پاکستان دی 1122 ریسکیو جتنی محنت نال کم کریندی پئی ہے نا، اس دی کوئی مثال ہی پیش نہیں کر سکدا۔ اے آزمودہ ہے، حقیقت ہے۔ ریسکیو زندہ باد پاکستان دی۔ یقین کرو، ایسا ادارہ ہے بھئی، میں تاں آزمائی ودا تقریباً 10 سال توں، بھئی کال ڳئی ہے، دیر نہیں لڳدی۔ اور اتنے خدمت گزار بندے، میں تے خود اتے گزری ہے، میرے بیٹا فوت تھی آئی۔ مطلب اس دوران میں آزمایا ہے کہ واقعتاً یار جاں نثار لوگ ہن۔ اور اے بہت ہی بہترین انداز نال اپݨی جاب اور اپݨی نوکری جیڑھے نا سر انجام ݙیندے پئے۔ باوفا ذی قدر معتبر ہمسفر، مصطفیٰ کے سسر، تیری کیا بات ہے، تیری کیا بات ہے۔ تو نے بارِ نبوت اٹھایا، اپنی جھولی میں ان کو سلایا، اپنی جھولی میں ان کو سلایا۔ تیرے جاگے نصیب حبیب حبیب، میرے قلب و جگر، تیری کیا بات ہے، تیری کیا بات ہے۔ باوفا ذی قدر معتبر ہمسفر۔ دوستو، اے پوتنا ݙیہدے پئے، اے پوتنا لڳا پئے تے اے ہرائݨ ہے، اے ساݙی زبان اچ کوں ہرائݨ آہدن۔ تے اے نا چنڳی ہوندی ہے، ہاضمے واسطے چنڳی۔ ایندی چٹنی مل کے روٹی کھادی کرو، میں تاں کھادا۔ تے اے پھل نہ لایا کرو، اے پھل نہ لایا کرو، گلاب دے پھل لایا کرو، او میکوں ٻہوں بھاندن۔ اے لالا فاروق، سکول پڑھدے ہاسے تے پھل ٻہوں زیادہ لیندے ہاسے، پاݨی شاݨی لے، لیکن گلاب دے لایا کرو، ٻہوں سوہݨے لڳدن، خوبصورت۔ ہاں، نہیں، نہیں، کرائے اپݨی مرضی۔ ساریاں ڳالھیں ایندیاں نہ منائے، اللہ دا ناں آئیوے۔ تے خوبصورتی واسطے لا سڳدے ہیں، یعنی نہ پھلاں نوں کے خوبصورت ہن، ماشاءاللہ۔ سوہݨے نے، سوہݨے نے۔ لیکن گلاب والا پھل دی نا خوشبو آندی ہے۔ خوشبو نہیں ہوندی، خوشبو ہوندی۔ کھا دے اتے نا۔ یار بھل ویندا، بھل ویندا، خوشبو۔ کھا دے اتے پیش ہے۔ ٹھیک ہے۔ خوشبو۔ بس سادے بندے ہیں یار، سانوں اتنا پتہ نہیں لڳدا۔ کہیں کہیں نکل ویندے منہ چوں کیا کر۔ لیکن اے ٻہوں اچھی چیز سی وے، مال تے کوئی گڑبڑ ہوئے، نکے مال تے ڈھڈ، اوکوں ݙتی کرو، پیڑی بݨا کے۔ ختم، ہاضمے شاضمے درد ختم تھی ویندے، بہت اچھی شے ہے۔ اے پلیٹاں نی جیڑھیاں منگویندے پئے ہاسے، اے۔ عبدالغفور، لالا مبارک ہو۔ خیر مبارک۔ بڑی خوشی تھئی۔ تے اے میکوں اے ݙس، فل سائز ہے؟ ہاں، فل سائز۔ ہاں، نہیں تے ہک والی تے ایں نہیں ہوتی ہے۔ ہاں، نہیں، فل سائز۔ اے فل سائز۔ اللہ نصیب کرے۔ زور لاؤ، زور لاؤ، زور لاؤ۔ زور لاؤ، زور لاؤ، حکم ݙیکھ چلا، ݙیکھ چاہیے نا۔ جانی زور لا۔ لالا فاروق جلدی جمعہ پڑھ، 1:45 تے جمعہ ہے، جلدی پڑھ۔ حالے میں وضو ہی کرݨے تے ٹوٹل رہندن 10 منٹ رہندن۔ 10 منٹ رہندن، وضو تاں کرݨا، میݙا تاں وضو ودھے۔ وضو کرݨا۔ میں تاں الحمدللہ نماز پڑھ کے آ ڳیا تے جوان دی نماز ہوندی ہے ذرا لمبی۔ کافی سارے دوستاں نماز پڑھ ڳئے تے او نماز پڑھدا ذرا لمبی۔ ہݨ آسی تے بعد چلسوں انشاءاللہ۔ صحیح ہے، تے نمازاں لمبیاں ہوندیاں جیویں او۔ میں نماز پڑھدا ہی نا، آرام سکون نال پڑھدا۔ بچیاں دا ہتھ ملا، بچے تیرے انتظار وچ کھڑے نے۔ ماشاءاللہ۔ چنڳے بچے۔ جی ہاں، خیر ہی، جی ہاں۔ بائے جانی بیٹا۔ بائے۔ السلام علیکم۔ خیر ہووے، خیر ہووے۔ غنی آ وڑدے ساݙے کول، اساں خوش ہیں، غنی توں خوش ہیں۔ کر دی تباہ گناہوں نے میں نے زندگانی، مجھ پہ میرے خدایا کر تو ہی مہربانی۔ کر دی تباہ گناہوں میں۔ کھاݨے the time ہے، کھاݨا آ ڳئے تے بکھ ٻہوں لڳی ودی ہے۔ جیلے مینوں لالے فاروق ݙسن اڄ کھاݨا کھاوݨے تے میں سویرے چاہ شاہ کونی پیتی۔ جوان بھائی اجازت گھن گھدی، جلدی جلدی اپݨے دوستاں نال مل کے، ملاقات کر کے، گپاں شپاں لا کے تے ہݨ نکلدے پئے ہیں سدھا گھر ویسوں، جو موسم وی اتوں خراب تھی ڳئی ہے، تہاکوں موسم چیک کروینا۔ چیک کرو۔ موسم سارا بدل ہی بدل ہے۔ بدل بݨ ڳئے۔ ہاں، بدل بݨ ڳئی جی۔ بدل ٻہوں بݨ ڳئے، پتہ نہیں بارش دا امکان ہووے۔ اے سارا چقندر آندا پئے لالا۔ چقندر آندا پئے، چقندر، او چقندر۔ اوئے، ݙٹھا ہی؟ اللہ بچائے جی، چقندر تے ہک داݨا ڈھہہ کے تیر تلے آندا پیا ہے۔ غنی بھرا واسطے کارڈ آئے پئے شادی دا، نہیں آ رہی چو۔ بلے، بلے او بلے، مبارکاں غنی بھرا نوں میانوالی چوں۔ میانوالی چوں۔ اللہ اکبر۔ آ تاں نا میانوالی ویسا۔ شادی تے لازمی ونڄݨا ہے۔ انشاءاللہ۔ ہاں۔ غنی بھرا، بھرا تاں۔ اس اتوار ہے شادی ہے۔ اس اتوار؟ اس اتوار۔ غنی بھرا، بھرا تاں بکر میاں والا دا بھلا ہووے یار، میانوالی والا دا بھلا ہووے۔ شادی تے میکوں انوائٹ کیتا نے، اللہ خوش رکھنے۔ ویسوں شادی تے، لالا فاروق غلطی نہیں کرنا، شادی تے جاݨا یار۔ ہݨ دعوتاں شروع ہو ڳئیاں میانوالی توں، ماشاءاللہ۔ پھر چکوال، راولپنڈی، اسلام آباد، لاہور، پاکستان دے ہر کونے چ انشاءاللہ ہݨ دعوتاں۔ اللہ گھن ویسی، حافظ گھن ویسی۔ میانوالی اللہ ݙکھائیندا پئے بھائی، ݙکھائیسی اللہ الہ۔ بڑے سٹائل نال بیٹھے۔ بڑی ڳل ہے۔ ماشاءاللہ۔ اے ارسلان، انہیں کوں سٹائل نال تیں ٻلہائے؟ جی۔ اچھا۔ لالا ساں ہݨ اگر ویڈیو ناسے بݨائیندے نا، جی ہاں۔ جوان ساں نال پھردا ہے۔ ہݨ خوش ہے۔ ہݨ خوش ہے۔ کیویں آکھا، کیویں وی؟ تساں ویڈیو نہیں بݨاندے، تساں ملدے نہیں وے، تساں آپ نے اچیاں چڑھ ڳئے وے۔ ہائے اوئے، ہائے اوئے۔ نہ، اوئے۔ غنی بھرا دی تاں بڑا۔ تے ݙیکھ سہی، طعنے ݙٹھا وے، سݨ، توں اچے تے چڑھ ڳئے وے۔ لالا، اے تاں اس طعنہ مارا ہے۔ بالکل، میݙے والی ڳالھ ہے۔ چھوٹے چھوٹے بچے پیار کرے، اللہ خوش رکھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وسدا رہے۔ ترائے چیزاں کھاوݨ دیاں چاہی ودے رہنے، پتے ہی میں بھتریجیاں واسطے گھدی ونڄاں۔ اے کم چیک کرو۔ کیویں حال ہے چاچو، خیریت ہے؟ ٹھیک ہے، صحت طبیعت ٹھیک ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پتے آئے پن بھائی وݙے وݙے، تے شاید ریٹ کم تھی ڳیا ہے۔ ریٹ کم تھی ہے پتاں دا؟ ٹھیک ہے، پتا 70 روپے کلو ہے۔ اللہ اکبر، تے مہنگے حال ہے۔ چاچو جی آکھے، پتے the rate ہے 70 روپیہ، لیکن تھانوں لڳسی 60 روپیہ دریا خان the rate. ماشاءاللہ۔ اللہ عزت ݙے چاچو، ٻہوں مہربانی۔ ٻہوں مہربانی۔ صرف پتے تک بریک نہیں لڳی، جوان آکھے امرود ہی نال بھتریجیاں واسطے لازمی گھنساں۔ او جو کھانتی ہیں، گھولی ونڄاں، کھانتی ہیں جو ان میں گھدی جو۔ الحمدللہ دوستو، گھر پہنچ ڳئے تے لالا فاروق میݙے کݙے تاں فلزہ فاروق ہوراں کونی نائی ہن، انہاں کوں چاہیے جو میں تاں بھتریجیاں واسطے اوترا وداں۔ او وی اودریاں بیٹھیاں ہوسن، کالاں ہوسن انہاں دیاں، میں موبائل چیک نہیں کیتا۔ لیکن پتہ کرو، آئیاں تے نہیں ودیاں۔ سامان سارا لہا کے میں چائی آواں۔ ہاں، کالاں آئیاں پئیاں۔ بس میں نکلدا پیا ہم تے عبدالرؤف بھائی گھن کے آ ڳئے۔ فلزہ فاروق۔ چاہیے آندا فلزہ فاروق پر۔ فلزہ فاروق تے فاضلہ فاروق۔ او سلام ݙیو، کوئی نہیں آندیاں اوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو میں وت کھول، میں موٹر سائیکل اندر کھڑا کراں۔ تے رڄ کے ہر شے کھاوو، ہل بھئی ہر شے کھاوو۔ ماشاءاللہ، اللہ ڈھک ݙیوے، اللہ ڈھک ݙیوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماء پیو دی دعا ہے۔ تہاݙیاں دعاواں ہیں، ماء پیو دیاں دعاواں ہیں، جنہاں دے صدقے میں وداں۔ چلو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ او جی، جی، اے پیتے، پیتے، پیتے۔ جی، جی، اے پیتے، پیتے۔ پیتے اے سارا۔ ایݙوں کشے تیار تھیندی پئی لالا۔ گوشت۔ ݙیکھو، ݙیکھو۔ گوشت تیار تھیندا پیا۔ گوشت۔ ماشاءاللہ۔ دوستو، ولاگ کوں لمبا نہ کریندا جو میں تاں میݙے دوست بور ہی نہ تھیوے۔ تے تہانوں جلدی میانوالی والی شادی ݙکھائینا، میانوالی ویسے ہی سہی۔ ݙکھ سکھ حال احوال ونڈیسوں، شادی بھگتیسوں۔ ہݨ اتھاں اپݨے وسبے علاقے چ مہمان آیا ٻیٹھے، اوکوں میں ملداں۔ تے ویڈیو کوں لائک کرݨا ہے، سبسکرائب کرݨا ہے، فیس بک تے شیئر کرݨا ہے، فیس بک پیج کوں فالو کرݨا ہے۔ مینوں اجازت ݙیو، اللہ حافظ، میں پریڈر تے چڑھ ڳیا۔ میݙی گݙی کے پریڈر ہے، ݙیکھ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لالا جلدی آ ونڄائے۔ دیر نہ کرے بھئی، 10 منٹ مل کے آؤ جلدی۔ ماشاءاللہ، لا حول ولا قوة۔